حملہ کرے سی حافظ قرآن تے بھی کرے سی علماء تے کرے سی صلحاء تے کرے سی امیر تے غریب تے کرے سی لیکن سار کئی نیکو کار کو ایمیں کرے جی میں ماں اپنے بال کو پکڑ کے ایمیں قابو کریں دیئے قبر ایمیں پیار کرے سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت بس رکھ